جڏهن ڪاهجي وئي آ ته هڪ اڌ ماڻهو هن رستي سان ڇڏ، ڪو هن رستي سان ڇڏ، باقي هيڏي ٿاڻي تي اچي بيهو بس. پوليس ڪاهي آئي آ. تون ڇا ٿو ڪرين باقي؟ اسان اسپتال ۾ ڊيوٽي ڪيون يا گاڏيون سنڀاليون؟ پوء تنهنجي ذميواري نه اندر ڪو ٻاهر روڊ تان وئي آهي تنهنجي. تنهنجي پنهنجي آفيس مان وئي آ نه. تنهنجي پنهنجي آفيس مان ٿي وڃي نه. پوء روڊ تان وڃي ته اسان جي ذميواري آ نه. تون پنهنجي آفيس پاڻ سنڀاليو نه اسپتال. اسپتال ۾ مريض ڏسن يا پاڻ موٽر سائيڪل سنڀالين سائين. سنڀاليو نه موٽر سائيڪل. نه اهلي آ تون هل چاري وڃ وڃ هل. وينداسين ڇو نه وينداسين. ڌمڪيون ڏين. هل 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 شاباس. تون به اسان گهر ملازم آ. ملازم مان آهيان پر تنهنجو مان ذاتي نوڪر نه آهيان جو تون اچي منهنجي در تي ماڻهو ويهاري ڇڏين. ڇو؟ تو هتي نه اينداسين ٻيو ڪاڏي ڇو ٿو تون در منهنجي بنگلي تي ماڻهو ويهارين؟ مان جو تنهنجي اچي بنگلي اتي ڪوارٽر جي سامهون ويهاري ڇڏيان 10 ماڻهو. ڇو نه وينداسين؟ ڇو نه وينداسين؟ توهان جيڪي هيل توهان ڪم ڪندا آهيو مان کي به خبر آهي جيڪو توهان ذميواري سان نوڪري ڪندا آهيو. مون کي نوڪري نه سيکار. ٿاڻي تي نه اينداسين ٻيو ڪاڏي وينداسين؟ ٿاڻي تي جيڪو آ سو آيو آهيان تون معنيٰ 10 ماڻهو وٺي پهرو هيڏي کڻي آيا هجڻ. ٻاهر هيڏي وٺي آيو هتي پهرو آيو آهيان. پيرا ته مڙئي هتي ايندا آهن. نوڪر آ بابا تون به اسان گهر ملازم آ.